إلى مدينة أكسوم ودا أكسوم الإمبراطورية التي يعود تاريخها إلى ذلك الوقت. بزاقزي يجمر ينبرا إمباير قبل 1700 سنة قبل الميلاد. عند شي 700 عامت كإيسوس مولد بفيت قبل الميلاد. كمولده يعني قول 2000 سنة قبل الميلاد. يا مالد ولد تشي عامت كإيسوس مولد بفيت سلسونو منور مع 2000 سنة الآن وشوية 4 هون 2000 ستጨምርበት 2025 አይደል አሁን ያለ ነው ስለዚህ አንድ ላይ 4000 ምናምን ዓመት قبل 4000 سنة تقريبا በትንሹ እስከ 4000 ዓመት ነው የምናወራው አሁን وعلى فكرة في أيضا حضارة أخرى قبل الحضارة الأكسومية ሌላው ከአክሱም በፊት ደግሞ የነበረ ሌላ ስልጣኔ ነበረ በዛው አካባቢ في أثيوبيا اسمها حضارة دامات የዳማት ነገስታት ነበሩ የዳማት ንጉስ የዳማት ስልጣኔ التابوت انتقل إلى وصل التابوت حق أكسوم إلى أكسوم وإلى الآن موجود فيها እስካሁን ድረስ ይህ ታቦት አለ إلى الآن كانوا قديما يحملونه في المناسبات الدينية ድሮ በጣም በጥንት ጊዜ ይህንን ታቦት ራሱን ኦሪጂናሉን ተሸክመውት ለየሃይማኖታዊ ተግባር እና በዓላት ላይ በአመት አንዴ አሁን እንደሚደረገው እኛ ሀገር ያደርጉት ነበረ يشيلون على أجتافهم በትከሻቸው ላይ ይዘውት ይሄዱ ነበር يمشون فيه بالشوارع በመንገድ ላይ ይሄዱ ነበር يعني آلاف البشر ብዙዎች በሺዎች يمشون فيه بالشوارع في الأعياد مناسبات العامة حتى في الحروب تراه ሌላው ደግሞ በጦርነትም ጊዜ يزوت يوتون يعني بعدين توقفوا خلوه فقط في فترات الأعياد الدينية ከዛ በኋላ ግን የሃይማኖት ብቻ ስርዓት የሚከበርበት በአመት አንድ ጊዜ የሚያወጡት ሆነ يمشون في بالشوارع وآلاف مؤلفة من البشر تمشي ብዙ ሺዎች ሆነው መንገድ ላይ ይዘውት ሄዱ ነበር አሁን እንደሚደረገው دار مداره اكتفوا بعمل نسخ مقلدة ታቦቱን ሌላ መሰል የሆኑ ታቦቶቹን ይመስሉ ነገሮች ብዙ ሰሩለት ወይም እሱን ይመስል من التابوت ከራሱ ከታቦት نسخ የተለያዩ ኮፒዎች እሱ ሚለውን ነው ማስቀምጠው አይ ቲንክ ያነበበው ከክብረ ነገስት التابوت الأصلي موجود بعد العزيز إلى اليوم ይሄ ታዲያ ኦሪጂናሉ ታቦት የሚባለው መጣ የተባለው ከሙሳ ከሱሌማን ምናምን ዘርዘር ተሻግሮ የመጣ የተባለው አለ ወይ ይላቸው في أكسوم أنا رحت له مرة واحدة አዎ አክሱም ሄጄ አይቼዋለሁ بس طبعا ما تقدر تقرب يمه አትቀርበውም ማለት እዛው ጋር አትቀርብም ግን ከርቀት يعني في 100 متر تقريبا بين 100 ሜትር የሚያክል ራቅ ብለህ ግን ታየዋለህ بينك وبينه في سور حديدي ممنوع التجاوز ብረት አጥር አለው መሻገር ክልክል ነው وهو في مثل القبة እና እንደ ቁባ ነገር አለው ማለት እንደዚህ ክብ የሆነች ግንባታ تحت التابوت ولا يسمح لأحد أن يقترب منه إلا شخص واحد في أثيوبيا كلها በኢትዮጵያ በሙሉ ከአንድ ሰው በስተቀር እዛ ታቦቱ አጠገብ መቅረብ አይፈቀድም ለማንም قسيس تعين አንድ ቄስ ብቻ كنيسة لا ملك ولا مسؤول ንጉስ መሪ ነኝ ባለስልጣን ነኝ ካንቲባ ነኝ ምናምን ብሎ መጥቶ ያን ቦታ መንካት አይችልም ማንም ቦታ አይደርስም ولا أمير ولا غيره إنه يفتح هذا الصندوق أو يقترب منه غير هذا الرجل ሌላው ይህንን ሳጥን መክፈት ራሱ የሚችለው አንድ ሰው ብቻ ነው هو موجود ሶሪ ታቦት የሚለው ያው ልክ እንደ ሳጥን አይነት መልክ ነው ተከፍቶ ውስጡ መልእክት ተቀምጧል የሙሴ እና ያንን ተብሎ ስለሚታሰብ ነው ይቅርታ ሳጥን የሚለውን የተጠቀምኩት صندوق ነው ያለው صندوق ልክ እንትኑ የሚከፈት የሚዘጋ ስለሆነ ማለት كنيسة تابوت لا مو بكنيسة أنا ما شفته بكنيسة والله ما أتذكر ግን እንትን ነው ይላቸዋል ምንድነው ቸርች ነው ቦታው نينجا على استوسم من دونه بتشاغن بوتاون አይቼዋለሁ كانت فهذه قصة تابوت وهي قصة مذهلة الحقيقة እኔ በጣም ከባድ የሆነብኝ የሚገርመኝ የሆነ ታሪክ ነው ያየሁት በዚህ በታቦት ጉዳይ ويعني انا لما قرأتها كنت اقراها وشعر جنبي واقف سبحان الله هذا التابوت ممكن يكون ممكن
ሊሆን ይችላል እያልኩ በጣም እየገረመኝ ነው ያነበብኩት። الله اعلم ما اقدر اقول انا صح ولا غلط. هو ልክ ነው አይደለም ማለት አልፈልግም። ان في دليل بالقران ሌላው በቁርአን አለ ተጠቅሷል ታቦት የሚለው ቃል عن هذا التابوت. صح هو كحقيقة تاريخية موجود. ታሪኩም አለ القرآن قال هالكلام هذا خلاص انتهى الموضوع كحقيقي لكن وينه؟ የት ነው وين راح؟ የት ሄደ صار في ما حد يعرف الا الاثيوبيين عندهم الرواية هذه. ኢትዮጵያኖች ግን ያው አለ እያሉ ነው እነሱ ጋር አለ انه هذا هو يابا من ليك من سليمان في ذلك الوقت وحطه في أقسم. فصار الحين مزار سياحي ما አሁን ያው የጉብኝት ቦታ ሆኗል። በዚህ አይነት መልኩ ነው ولا اي الحين بس تزور وتصور من بعيد وكذا واذا في فيديو تصور فيديو ከርቀት ብቻ ሆነ ከላይ ፎቶ ማንሳት ትችላለህ መብትህ ነው ቪዲዮ መቅረጽ ትችላለህ ብቻ አይ ብቻ تعلق او شيء كذي لكن لا يسمح لاحد مطلقا بالاقتراب من الصندوق هذا او التابوت الا القسيس المعين. هذا واحد ግን መቅረብና መክፈት የመሳሰሉ የሚፈቀድለት ለአንድ ሰው واحد من الاماكن السياحيه التاريخيه المهمه ابو عبد العزيز في اثيوبيا. نعم. في بعد اماكن سياحيه ثانيه تاريخيه لها تاثير بالتاريخ. ስለዚህ ይሄ ማለት ይላል ሰው የእውነቱን ነው ብዙ ነገር አለ ከታሪክ ጋር ግንኙነት ያለውን ለማገናኘት ንጹህ ሆኖ ማንበብ ማየት ምናምን በጣም ወሳኝ ነው ማለት ነው። ما في شك في اشياء كثيره بس هذه المدينه ايضا لان نظرا لانها تاريخيه قديمه جدا. በተለይ ይሄ ከተማ አክሱም ባለው በጣም ጥንታዊ ከተማ ከመሆኑ አንፃር تخيل 4000 سنه ولا الان عايشه يعني ها 4000 ዓመት በፊት ጀምሮ የነበረ فهذه المدينة أيضا فيها آثار نادرة جميلة جدا الحقيقة. الآثار በጣም ቆንጆ የሆነ የድሮ የጥንታዊ የሆነ በጣም ውድ ነገር አለባት تابعة لليونسكو. ዩኔስኮ ይመዘገበ فيها شهادة بأن هذا من التراث العالمي. የዓለም አቀፍ የቱሪስት መስህብ ቦታ ተደርጎ ተመዝግቧል። محافظة